بۇ ئانىمېگىمۇ چىققان تۇرسا. سېنىڭكى نە؟ يەنە ماڭدىن سىرت. مۇستاق، مۇستاق ئاتا دەيدىغان 7500 مۇشتاگې. ھە، مۇشتاگې. مۇشتاگې. ئۇنىڭ چىقساقمۇ 5万到6万، 7万، 8万دەك كېتىدۇ. ئاۋۇ ما ئۈرۈمچىلىك كۆرۈنۈپ تۇرغان. ھە، بۇغدا. بۇغدا بۇ كىچىك ھېسابلىنىدۇ، ھە، ھېسابتا. يا، 登山 ئوخشىمايدۇ. بىرى 喜马拉雅式攀登 دەيدۇ. يەنە بىر 个人技术攀登 دەيدۇ. 个人技术攀登 دېگەن شۇ 自己买装备，然后有国家许可，你可以过去攀登这座山峰，你不用掏任何钱，只要自己把装备买好，自己带上队友，没有人帮你铺路石，没有人帮你搭帐篷，全靠自己队员自己一个人过去攀登一座陡峭的山峰。ما 山峰 ھەممىسى 商业攀登 دەيمىز. 商业攀登 شۇ پۇل بەرسەك، يول لۇشېنلارنى پۇل قىلىپ بېرىدۇ، 帐篷لارنى ئەچىقىپ بىزگە تىكىپ قويىدۇ. 氧气瓶نى بىزمۇ 运输 قىلىپ باشقا ئەكەپ قويىدۇ. مانا 商业攀登 دەيمىز. ھېسابتا سېنىڭكى نېمە 攀登؟ بۇنىڭ بۇ مۇستاق دېگەن 纯商业攀登 بولىدۇ. ئۇ ماۋۇ 珠峰 دېگەن ئازراق 商业 بىلەن ئازراق ئاشۇ ئىككىسى بولىدۇ. ھەم بۇ لېكىن ئادەتتە چىقىلالمايدۇ دېمەكچى، شۇنداق. لېكىن ئادەتتە بۇ ئۆزى چىقىدىغانلىرى شۇ، بۇ 纯技术攀登. ئاندا 专业登山运动员لار بۇندا 珠穆朗玛峰 بۇ يەردىن چىقمايدۇ. شۇ ئاشتا ئادەملەر چىقىپ باقمىغان تاغلارغا چىقىپ، ئاشۇ ئۆزى 开拓 قىلىدۇ. 开拓 بولاپ، ئاشتا بولاپ، 专业登山运动员 بولاپ، بىزنىڭ 登山نىمۇ 各种奖项 بار، 金犀牛奖، 金冰镐奖، 金冰镐奖 دېگەن 登山家نىڭ ئاندا 终极目标 دېگەن بولىدۇ. 然后金犀牛 تۈگىسە، 再登一些海拔高、难度高لا ئاشتا 山峰لارنى 登قىلسا، شۇ 这些奖项 ئالغىلى بولىدۇ. ئەمەلىيەتتە مۇشۇ 专业 تاغقا چىققۇچىلارنىڭ نەزىرىدىمۇچۇ، جۇمۇلاڭماغا چىقىپ باققانلارنىڭ نەزىرىدە جۇمۇلاڭمادىن قىيىن بىر يەر بارچۇ، يەنىلا 乔戈里峰 دەپ ئىككىنچىسى. K2 دەيدىغان. ئۇلارنىڭ نەزىرىدە 乔戈里峰 ئەمەلىيەتتە جۇمۇلاڭمادىن تەس. يەنىلا. ياق، لېكىن يېنىدا ئەمەس. يەنە يىراق ئەمەس. يىراق، ياق، شىنجاڭ تەرەپتە. بىر تەرەپ پاكىستاندا، بىر تەرەپ شىنجاڭ تەرەپتە. بىز شىنجاڭ تەرەپتە ئادەم چىقىپ باقمىغان. ھە، ئۇ ئىككىنچى. ھە، 乔戈里峰 دېگەن شۇ. 乔戈里峰 ئىككىنچى. ھە، بىرىنچى، ئىككىنچى دەپ مەن يەنە دەپ قاپتىمەن. ھە، ئىككىنچى. بىراق شۇ ئىككىنچى بولۇپ قالغاچقا. چىقىپ باققانمۇ؟ بار، ئۇ كەينىلىك ئىش ئۇ. ھازىر ئالدىرىمايمىز. ئۇنىڭكى، مەسىلەن، ھە، ئۇ تەس، ئۇ تەس. ئاڭلاپساڭ تۇرۇپ نېمە دەپ چىقىسەن دېگۈم كېلىپ كەتتى. يا، بۇلار يەنە، بۇلار بۇنىڭ بىلەن مەنزۇ بولمايدۇ. مەنچە، مەن ئىگىلىگىنىمدە 登山者لارنىڭ 最高荣誉سى 七大洲ھېلىقى يەتتە تال. 征服 قىلغانلار. يا، ئۇمۇ، ئۇمۇ ئەمەسما؟ ئەڭ يامان دېگەن 七加二نى، 七加二نى 完成 قىلىپ بولۇپ، بىزنىڭ 世界的有14座8000米以上的山峰，七加二加14 بولسا 终极目标 بولىدۇ. ئاشۇ 荣誉 بارسى بارمۇ؟ بىرەيلەن بار. 中国的، ھازىر 中国的 بىرسىمۇ ئىككىسى بار ھازىر. 中国的. 中国的لا. ھەممە 登山者نىڭ مۇندا 目标سى ئوخشىمايدۇ. ئازراقلا مۇندا 商业攀登لار ئوينايدىغانلار، 享受生活 ئاشتا مەنزىرىلەرنى كۆرەيمىز، شۇ 七加二，然后14نى 完成 قىلىدۇ. 但有些会 مەن 挑战 قىلىمەن، 挑战极限，要比这些都要难。攀登一些那些技术山峰，就全靠自己一百 دېگەندەك، 陡峭的山峰لارغا 也没人攀登过，ئاشۇ 山峰لار 追求 بولاپ ئاشۇ 攀登لار قىلىدۇ. 比如 ئانداق 户外品牌 بارغۇ. 户外品牌不会去签一些运动员是那种商业攀登 ئوينايدىغانلار،没有，几乎可以说是没有，都是过去签一些那些 ئاشتا جېنىنى تىكىپ تۇرۇپ ئاشۇ چىقىمەن دەپ ئاشتا ئوينايدىغانلار 签 قىلىدۇ. مەسىلەن، بۇمۇ شۇ، مەسىلەن، 外行眼里面可能觉得我们的这些相机拍出来东西是很牛逼的，但是我们也到了一定的 ھېلىقى بىر نېمىگە بارغاندا، 我们也喜欢胶片，其实 بىر 顶峰 بارغاندا، 其实我数码这些我们不太喜欢。其实真正我们可能我们做这个影视的人可能会觉得，这个的最终的归宿灵魂就是胶片。ما ئۈرۈمچىدىكىسى قايسى؟ بۇغدا. بۇغدا. بۇغدىغىمۇ؟ بۇغدىدا. چىقىپ باقتىڭ. بۇغدا چىقىپ، بۇ بۇغدا 主峰دا، 主峰، 二峰، 三峰لا چىقىپ باقمىدىم. بۇغدا 有好多未登峰، ئادەملەر چىقىپ باقمىغان تاغلارغا. ئادەملەر چىققان. بىز، مەسىلەن، بىزنىڭ ھازىرقى ماۋۇ بىزنىڭ 身体条件ىمىز، مەسىلەن، چىقايلى دېسەك، مەسىلەن، قانداق تاغقا چىققىلى بولىدۇ؟ سىچۈەننىڭ 四姑娘山، دەيدىغان ھەممىسى مۇشۇ 攀登者لارنىڭ 杰出选择第一步، ھەممىسى 第一步 بولىدۇ. ئاندىن بۇنىڭ 海拔سى 4900 دىن 5000گە بارىدۇ، 5000多. مانا شاڭلىق بولۇپ، 然后可以第二步就是نېنىڭ بىر 哈巴雪山 دەيدىغان بار، 海拔也是5000多，这是第二步。بۇ تۈگەپ بولۇپ، 第三步玉珠峰 دەيدىغان بار، 6000多。然后 بۇ تۈگەپ بولۇپ، مۇزتاغ كېلىدۇ، مۇزتاغ 7000多。مۇزتاغ تۈگەپ، يەنە بىر مانا سىلۇ دەيدىغان 8000米 بار، بۇنى دەڭلىق قىلىدۇ، بۇنى دەڭلىق قىلىپ، ئەڭ 珠峰。بۇ دېگەن 很多攀登者نىڭ ئاستا 台阶سى چىقىدىغان. ئاسايىشقا دېگەن ئادەمنىڭ ئاغزىغا مۇشۇ گەپنى نەچچە ياشتىن باشلاپ چىققان؟ چىققان بولسا. چىققان دېسەك، 6 ياشتىن تارتىپ قىيا قىيا دەيدىغان ئۆگەنگەن. 自然岩壁攀岩。然后 بۇنى ئۆگەنسەك 就可以接触到这些登山要用的技术装备和登山 ئازراق. 登山نىڭ ئىچىدە ھەر خىل مۇنداق 专项لار بار. 攀岩、攀冰、滑雪登山、滑雪 دەيدىغان ھەممىسى ئۆگىنىپ، 然后徒步 ھەممە 基础类 قوشقاندا 登山形成 بولىدۇ. 6 ياشتىن تارتىپ 攀岩نى 正式 ئۆگەنگەن دادام بىلەن. 然后7、8岁开始接触滑雪，然后9岁开始接触攀冰，然后10 ياش كىرگەندە 正式 ما 登山غا چۈشكەن. مۇشۇ چۇمۇلاڭما چوققىسىغا چىقاي دېگەننى قاچان قارار قىلغان؟ مۇزتاغدىن چىقىپ چۈشكەندە. مۇزتاغ دېگەندىن كېيىن؟ 冰山之父 7500. قانداق 心态 بىلەن؟ مەسىلەن، 就是你自己 مانا بىر كۈنى ئۇخلاپ قوپاپلا توختاپ تۇرىمەن. يا، ئۇ 心态 6 ياشتىن باشلاپ ھازىرغىچە يا، دېمەكچى، يىغىلىپ ماڭىدىغان تۇرسا. 珠峰غا چىقاي دېگەننىڭ ئالدىدا، مەسىلەن، ئاشۇ مۇزتاغدا تۇرۇپلا، ئاشۇ تۇرۇپ، مانداق چىرايلىق بولىدىغان ئىش بولسا، مەسىلەن. ياق، ئۇ ۋاقىتتا ھۆلى دېگەنمەن، ئەمدى 登山غا كىرمەيمەن دېگەنمەن ئۇ ۋاقىتتا. مەن تېخى مۇشۇنداق چىرايلىق بولىدىغان بولسا، مەن 珠峰غا چىقىمەن دەپ قويۇپ چۈشۈپ، ئاندىن كېيىن. 特别庆幸، ئۇ چىقىپ چۈشكەندىلا، مەن چۈشكەندىلا دابايىن، يا، ئەمدى 登山 قىلمايمەن مەن دېگەن. چۈشۈپ بولۇپ، ئۆيگە قايتىپ، ما 享受了这个过程，然后又想到路途中的这些啥，然后这些荣誉感，然后你还会上瘾这种登山，你再想到你当时登山的画面，你还会把那个累忘掉，你也想再去。当时珠峰 چىققاندا، چىقىپ چۈشكەندە، ئەمدى كەلمەيمەن دېدىم بىرىنچى يەنە. قايتىپ چۈشۈپ، يەنە 更高的山峰، 更难的山峰لارغا. 真的，真的，太棒了，مەن بىرنىڭ بىرى 鼓掌 قىلىپ. ئايرىم، بۇ ئوخشىمايدىغان ئايرىم بىر ھەرىكەتكەن بۇ. بۇ توپ، گەرچە 体育项目 بولسىمۇ، بۇ توپ، 篮球 يە، ئۇ يە، بۇلار 另外一个境界和世界 ئىكەن. ھازىرچۇ، ھازىر قانداق ئەمدى؟ 就计划嘛，就是比如 ھازىر 珠峰دىن چۈشۈپ بولاپ، ئاندىن كېيىن ھازىر ئويلاپ، كېلەر قېتىم مانىغا چىقسام بولىدىكەن دېگەن بارمۇ يوقمۇ؟ بار. ھۆمى؟ ھۆ دېگەن چىققان ۋاقىتتا ھۆ، چۈشكەندە ھۆ، بىرىنچى قايتىپ كەلسەك ھۆ تۈگەيدىكەن. نەچچە كۈن ئولتۇرۇپ توختاپ تۇرۇپ. ھە، دەي. قوللار قىچىشىۋاتىدۇ، ماڭسام. ئىمتىھان بېرىپ بولۇپ يەنە بىر پەيزىراق بىر تاغقا. ما قېتىم يەنە بىر قېتىم مۇزتاغقا چىققۇم بار، ما قېتىم. ما قېتىم. ھە، يەنە بۇ تاغقا بىر قېتىم چىقىپ بولغاندىن كېيىن يەنە چىققۇسى كېلەمدۇ؟ مۇزتاغ كۇنلۇن نېمە تەرەپتە؟ شىنجاڭ تەرەپتە. يا، شۇ كۇنلۇن. كاشى 那边. باجىتەن ئەمەس، كاشى بىلەن. تاشقورغان تەرەپتە. ھە، تاشقورغان دەيدىغان. 在那边. ما قېتىم ئاڭلىسام، ھە. 微博，吴京演员吧，他这次要过来攀登慕士塔格，想着这样能看到吴京这种演员，然后跟我一块儿去攀登啊，是的，会好一些。然后我这次也有好多，可能中国登山队的们训练，包括我中国登山队员，然后我几个队员也想着这次要再来爬一次慕士塔格。مېنىڭ ھازىر ما قېتىم ئويلىغىنىم مۇشۇ تاغنىلا بىر سۇ دىڭقىنى بولامدۇ دەپ ئازراق ئويلاتتىم. ئالدىرىماي چىقىلى. ھە، ئىشتە. ئالدىرىماي چىقىلى بولدى. ئالدىرىماي، ھە. 速登 دەيدىغان بىر 记录 بار دېگەن. ھەممە 山峰نىڭ 速登记录 بار. 珠峰نىڭ 最快记录 دېگەن 24小时大本营دىن چوققىغا چىققان. 24小时内. شۈگرەپ چىقامدۇ يا؟ يا، شۇ ماڭىدۇ شۇ. 8000米 دېگەنگە مەسىلەن، مەسىلەن، بۇ رېكورتلارنى خاتىرىلەپ تۇرىدىغان بىر ئادەم بارمۇ؟ بارغۇ. 吉尼斯纪录. يا، مەسىلەن، 申请 قىلىدۇ. ھە، بار، 尼泊尔公司 ئاشۇ 申请 قىلىپ، خاتىرىلەپ پەستىن 记录 قىلىدىغانما؟ ھە، ئۆزىنىڭ بىر 记录员 بار، رەسىم تارتتۇرۇپ چۈشكەن ۋاقىتتا 手机几几点，几月几日，我开始攀登顶峰，再过去拍个照。 ئەمسە بىز بېشىدا دېگەن ۋاقىت توغرىما؟ نېمە ۋاقىت؟ مانچىدا مانچە سېكۇنت ئۆتكەن دېگەن مايلى. 7点5分。 توغرىما؟ نېمە بولغان؟ 7点5分。 سېنىڭ چىققان ۋاقتىڭ. ھە، 差不多. ئۇنى 差不多 دېگىنى بولىدۇ ئۇ تىلدا. بىز ئەڭ ئاخىرىدا 估算 سائەت نەچچە بولغاندا دەپ قاراپ. مەسىلەن، ئايسەگە چىقىپ بولۇپ، نەچچىلىك تۇرۇپ، ئاندىن كېيىن چۈشۈپ كېتىدىكەنسىلەر. ئۈستىدە 天气 ناچار بولسا، 1分钟到5分钟 چۈشىمىز. ياخشى بولۇپ قالسا، 20分钟دىن 40分钟 تۇرالايمىز. 我们天气 دېگەن ھالدا بىز 10分钟دەك، 15分钟دەك تۇردۇق. مېنىڭ بايرىقىم جىق ئەمەسمۇ؟ تارتىپ چۈشۈپ. ئۇ چوققا قانچىلىك يەر بىلەمسەن؟ ھە؟ ئۇ چوققا قانچىلىك يەر بىلەمسەن؟ ئەڭ چوققا يېرى. شۇ بىر ئادەم ئولتۇرغىلى بولامدا؟ ھە، بىر ئادەم بەك كىچىك. يا، مەن سېنىڭچە. ئالتە ئادەم مانداق يۇمىلاق بولالايدۇ. ھە، شۇ ئاشتادەك. 三四个人。شۇ 堵车 بولغان دېگەن شۇ شىلالى تەجە ئاشۇ جىق ئادەملەر تۈگەپ كېتىدۇ دېگەن گەپ شۇ. ئاشۇ يەردە 堵车 بولاپ ئالدىدىڭلار رەسىم تارتىمەن دەپ. ئۈستىگە چىقىپ 人性 دەيدىغان نەرسە قالمايدۇ. ئۆزىنىلا ئويلايدۇ. ھەممە ئادەملەر. 前期 مەن ئالدىنىڭلىق 前辈 بىز شىنجاڭلىق مارىيامۇ دەيدىغان 第一个女性، 新疆女性 攀登 ئاڭلىسام، 她是在很久以前، ئۇ ۋاقىتتا 装备مۇ ياخشى ئەمەس، ئۇ 人性لار، ئۇ ئۆزىنىلا ئويلايدۇ، 只想着考虑自己的生命 دەپ. ئۇ ۋاقىتتا ئۆلۈپ كەتكەنلەر جىق بولغاندىكىنلا، ئۇلار ئالدىنىڭ 前面的人也不管， 他要在那坐着休息，我就穿着冰爪，下面侧，我就踩着他就过，也不管他。 ئاشتالا بار. ھازىرمۇ ئاشتاما؟ ھازىر ياخشى، ھازىر 还好。 但也有，就是这次下车的时候，我的一个队员ماڭا دەپ دېگەنتى 下去 吐槽，就是他在下一个 بىز 黄岩 دەيدىغان بىر دىيە بار، شۇ 岩石 بىلەن 冰雪很滑 那个地方，也很陡。然后前面那两个人不行了，就坐到那儿了。然后我那个队友想两把锁，一把锁挂到他前面，一把锁再挂前面，想超过他。 然后他扶他的肩膀想过，他直接一把给他搡掉了。 我操！ 他差点，他没事儿，挂着绳子，稍微掉下来了。而且他 只顾及自己， 我管你呢，管我自己就好了。 ئۇنىڭ ئۈستىگە چىقىپ. ئاباي نېمە دېگەنتىڭ؟ ھېلىقى باچيەنمېيگە چىققان ۋاقتىدا كىمنىڭ كىم؟ 8000 مېتىردىن ئاشقاندا نورمال جەمئىيەتتىكى ئەخلاق ئۆلچىمىمۇ ئەستىن كۆتۈرۈلۈپ قالىدۇ. لېكىن ئۇنى 也得理解。 对，也得理解。 我觉得你太伟大了，这个 伟大了，夸张了，这个形容的。 做的这件事情真的是很伟大。 مانا ئاڭلاپ بولغاندىن ئادەمنىڭ كەنجۈسى باشقىچە بولۇپ قالدى. ئا كۈنى ماشىنىدا ئولتۇرۇپ ئازراق ئوقۇپ بەرگەنتى ھەزرەت. ئاقباشتىن ئەمەسمۇ ھەزرەت؟ ھە. شۇنىڭ ئوقۇپ بەرگەنتى ئاڭلاپ، ئاشۇ ۋاقىتتا ھېس قىلغانتىم. نەچچە پۇل بىلەن چىقتى؟ مەن دېگەن 接近60万吧，60万，70万，60万左右。 40 كۈننىڭ ئىچىدە؟ 45 كۈننىڭ ئىچىدە. 这不加那些坐直升机، بىز ئوتتۇرىدا، بىز ھەممە 适应训练 قىلىپ بولۇپ، ئوتتۇرىدا 有可以选择回到加德满都، نېپالنىڭ كاتماندۇ دەيدىغان بىر يېرىگە بېرىپ 休整 قىلساق بولىدۇ، تىك ئۇچاقتا ئولتۇرۇپ چۈشسەك. 这样的话，我们的休整状态、身体的快速恢复 ھەممىسى ياخشى بولىدۇ. 所以很多攀登者都会选择坐直升机下去，就坐直升机下去就要花到2万到3万 دەك كېتىدۇ چۈشۈپ چىقىشى. سەن قانداق مېڭىپ چۈش؟ مېڭىپ چۈشسەك بولدى، 休整 قىلمايلى، چىقمايلى، چۈشۈپ نېمە قىلىمەن مەن؟ بىز شۇ 休整状态 قىلغىنى چۈشىمىز پەسكە. كۈندە 5 كۈن، ھە. ئۇ يەردە ھەممە 住宿 يەيدىغان نەرسىنى ئۆزىمىز سالىمىز. ئۇ 住宿نى ياخشىنى تاللايمىز، ياخشى 休息 قىلىمەن. 我要更好的休整 دېسەك شۇ مۇشۇ كېتىدۇ. ئاۋۇ، مەسىلەن، ئەڭ ئۈستىگە چىققان چاغدا تىنىپ قالغان ۋاقتىدا كەنجۈسى قانداق؟ نېمە؟ ھە، 对，呼吸不上来就是有点儿。 بىرىنچى 路上都有那个氧气。 مەشىق قىلىپ، ئاندىن كېيىن ئاشۇنىڭكىگە. ھە. 对。 بۇ بىزنىڭ يېڭى نومۇرىمىز، 白猫说西莫听. بىزگە ئەگىشىۋالساڭلار، 转发 قىلىپ قويساڭلار، 点赞 بەرسەڭلار، بۇ بىزگە ياردىمى ناھايىتى چوڭ. ئەمسە كېلەركى ساندا كۆرۈشەيلى.